کپرو مان اوهان کي خبر ڏيندا هلون ته پوري ملڪ جيان کپرو ۾ به ڀارت پاران نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ گستاخي جي خلاف کپرو ۾ اهل سنت و جماعت سني رابطا ڪائونسل، سني تحريڪ لبيڪ يا رسول الله، دعوت اسلامي ۽ ٻين پاران مولانا احمد علي سڪندري، مولانا الياس پٺاڻ، مولانا شيراز احمد سڪندري، قاري شاهد محمد يوسف سمو، حافظ قاسم راڄڙ، مولانا ناصر قادري جي اڳواڻي ۾ سوين شهرين هٿن ۾ پلي ڪارڊ ۽ بينر کڻي نور مصطفيٰ مسجد ۽ جامع مسجد کان شهيد چوڪ کپرو تائين پرامن ريلي ڪڍي احتجاجي مظاهرو ڪيو. انهي موقعي تي ريلي ۾ شرڪت ڪندڙ مودي تي لعنت، ڀارت، آمريڪا، اسرائيل جي خلاف سخت نعريبازي ڪئي وئي. انهي موقعي تي مولانا احمد علي سڪندري، مولانا الياس پٺاڻ، مولانا شيراز سڪندري ۽ ٻين خطاب ڪندي چيو ته ڀارت اسان جي نبي حضرت محمد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ گستاخي ڪري نازيبانه لفظ ڳالهايا آهن. اسان ڀارت جي اهڙي عمل جي مذمت ڪريون ٿا ۽ گستاخ نبي جي هڪ سزا سر تن کان جدا اسان جي نبي جي شان ۾ جيڪو به گستاخي ڪندو اسان مسلمان انهي کي ڪيف ڪردار تائين پهچائينداسين. اسان جي پياري نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي شان ۾ گستاخي ڪري ڀارتي وزيراعظم نريندر مودي ۽ وزير نپور شرما جنهن ڪروڙين مسلمانن جي دل آزاري ڪئي اها ڪنهن به صورت ۾ معاف نه ڪئي ويندي. هنن چيو ته جيسيتائين اقوام متحده جي عالمي ڪورٽ هن کي سزاء موت نه ڏيندي تيسيتائين مسلمان سک جو ساهه نه پٽيندا. هنن پاڪستان جي وزيراعظم شهباز شريف ۽ صدر پاڪستان کان مطالبو ڪيو اهي ته ڀارت جي سفير کي ملڪ مان بدر ڪيو وڃي، ڀارت کان ايندڙ پاڪستان ۾ شين تي پابندي لڳائي وڃي. اڄ هم ناموس رسالت صلي الله تعالٰي عليه وسلم ڪي ليي نڪلي هوئي هين يي جو آج علماء ڪرام ڪا اور جماعت ڪا جمع غفير موجود هي هم يي ثابت ڪرنا چاهتي هين ڪي آج هماري سينو مين رسول الله ڪي محبت زنده هي اور آج هم ڪڀي ڀي آقا ڪريم صلي الله تعالٰي عليه وسلم پر ڪوئي ڀي آنچ آني نهين دينگي اور جو ڀي رسول الله پر هاٿ اٺائي گا هم اس ڪي سر قلم ڪر دينگي اور جو رسول الله صلي الله تعالٰي عليه وسلم پر گستاخي ڪري گا هم وو خاندان مٽا دينگي. تبارڪ و تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، بيشڪ تنهنجي رب جي پڪڙ سخت آهي. اڄ اسان هن جڳهه تي ان جي لاء گڏ ٿيا آهيون، هڪڙي ملعونه محبوب ڪريم صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات جي باري ۾ گستاخي ڪئي آهي. اهو محبوب اسان ۽ توهان جو آقا، جنهن جي صدقي هيء ڪائنات جڙي اهي، جنهن جي صدقي الله تبارڪ و تعاليٰ پوري ڪائنات کي پيدا فرمايو ۽ هڪڙي ملعونه ان محبوب ڪريم صلّي الله عليه وسلّم جي شان ۾ گستاخي ڪئي اهي ته اسان هن پرامن احتجاج ذريعي پوري دنيا ۾ اهو پيغام ڏيڻ چاهيون ٿا ته جيڪو محبوب جو گستاخ آهي ان جو هن دنيا ۾ رهڻ جو ڪو به حق نه آهي. اهو امن وارو محبوب جنهن پوري دنيا کي امن جو پيغام ڏنو ان حبيب ڪريم صلّي الله عليه وسلّم جي باري ۾ جيڪڏهن ڪو گستاخي ڪري ته ان خبيث کي خبر هجڻ کپي ته الله تبارڪ و تعاليٰ جي پڪڙ سخت آهي. الله تعاليٰ جي ذات بابرڪات ضرور مهلت ڏيندو آهي پر ان مهلت مان غلط فائدو نه وٺڻ کپي. ناظرين آج هم يهان پر شهيد رمضان شهيد سوريا بادشاھ چونڪ ۾ تمام سياسي سماجي اور مذهبي سياستون ڪي جو ڀي ممبران هين اراڪين هين سب مل ڪر جو ڀي مسلمان جس ني ڀي رسول الله پي ڪلمه پڙها هي وو سب آج يهان پر انڊيا ۾ ڪي گئي جو حضور عليه الصلوة والسلام ڪي شان ۾ گستاخي ڪي گئي ٿي اس ڪي مذمت ڪي حوالي سي اور اس ملعونه پر لعنت ڪرني ڪي حوالي سي هم جمع هوئي اور حڪومت پاڪستان سي هماري يه اپيل هي ڪي جو ڀي مسلمان اس سلسلي ۾ آج احتجاج رڪارڊ ڪر رهي هين اس ڪا مقصد يه هي ڪي اس ملعونه ڪو جلدي سي جلدي ڦانسي ڪي سزا the جائي تاڪه مسلمانون ڪو جو ٺوس پهچا هي تڪليف پهچي هي نبي ڪريم عليه الصلوة والسلام ڪي ذات بابرڪات ڪي گستاخي ڪرني ڪي وجه سي تو وو اس گستاخ ڪو آپ سزا دين تو مسلمانون ڪو راحت پهچي گي اور آئنده باقي جو ڀي مسلم ڪو تڪليف ديني والي ڪفر والي ڪلمات ڪهني والي ڪفري ڪلمات ڪهني والي ڪافر لوگ هين وو آئنده خبرزاد هور جائين سب ساري انڊيا ڪو هم چيلنج ڪرتي هين ڪه اس خبيثه ڪو حڪومت ڪي پاڪستان ڪي حوالي ڪر دين تاڪه اس ڪو سزا ملي. الله تعاليٰ پنهنجي حبيب جي لاء فرمايو، اي منهنجا محبوب تنهنجي ذڪر کي اسان بلند ڪيو آهي. هن ملعونن ملعونه جيڪو حضور عليه الصلوة والسلام جي شان ۾ گستاخي ڪئي آهي. ڄڻ ته هن چنڊ جي مٿان ٿڪيو آهي. ان کي سزا ڏني وڃي ۽ پاڪستاني حڪومت تمام جيڪي به انڊيا سان پاليسيون رکين اهي ختم ڪري ۽ مسلمان جي غيرت کي للڪاريو ويو آهي. ان جي ڪري اسان مسلمان کي پاڻ ۾ ٻڌي ڪري محبوب جي عشق جو اظهار ڪيون. هم جو هي حضور عليه الصلوة والسلام ڪي ناموس پر يهان اڪٺي هوئي هي جس ڪافر ني گستاخي ڪي هي اس ڪي سزا جو هي موت هوني چاهيي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.